ڄٹو مٹی پٹو، ذرا ہتھ تاں ہلائے چاہیے یار۔ تساں کیمرہ دے وچ آندے کھڑوتے ہو۔ آغاز تاں بسم اللہ، انجام خدا ڄاݨے۔ پتہ نہیں چاول کتھاں کتھاں ونڄ کے کھویسن تے کون کون انہاں کوں کھاسی۔ میکوں ایویں لڳدا ہے کہ پروگرام ڳیا واڑے۔ السلام علیکم جی، اللہ اللہ کر کے کمبائن آندی پئی اور چاول کپیندے پئے ہیں۔ بھیں گھدے انہاں ٹریکٹر ٹرالی، وݙا بھرا گھن ڳیا چھوٹا ٹریکٹر اور چھوٹا بھرا گھدے ویندا ہے وݙا ٹریکٹر۔ اور اساں اس جگہ تے پہنچݨے ہیں۔ ٹائم تھیندا پیا تقریباً کوئی 4:15 دا، تے میں ٹرالی کوں فل بھڄائی وینا، کیونکہ اڳلے ٹریلے کوں ملݨا ہے۔ جتنے ریس تے گیئر ہن میں سارے ݙے چھوڑن، تے 5 منٹاں توں بعد اساں اتھے پہنچ ڳئے ہاں اڳلے ٹرالے دے نال۔ کمبائن آئی کھڑوتی ہے تے بڑی ہی منتاں نال آئی ہے تے بڑی اوکھی آئی ہے۔ اللہ کرے ایویں جھٹ پٹ نال چاولاں کوئی پٹ سٹے۔ تاں ہک ٹینکی اوں لہا چھوڑی ہے ہک پلاٹ وچوں۔ ماشاءاللہ میکوں لڳدا ہے ایوریج اتنی زیادہ نہیں تاں درمیانی آسی۔ تاں اے ٹریکٹر ویندا پئے ٹرالی سکݨ، کیونکہ کم از کم چار توں پنج ٹرالیاں لوڈ تھیسن، کیونکہ کھلے چاول ٹرالی دے وچ لݙ کے تے گھر نیساں۔ اے کمبائن والا ودا ہے، ویڈیو بݨیندا ودا ہے، میکوں لڳدا ہے اے کوئی ٹک ٹاکر ہے جی۔ اور چاہ پیندے وے تاں آؤ بسم اللہ، نہیں تاں کلھے کلھے پی ویساں۔ اور اڳلی ٹرالی کوں گھدی ویندے ہیں اڳلے پلاٹ وچ، کیونکہ اتھے آخری ٹرالی لڳسی۔ رضا برادران لکھی ودے ہیں ٹرالی پچھوں، تاں ہر کوئی پچھدے اے رضا برادران کوئی نویں ہن، تاں اڄ توں بعد اساں رضا برادران ہیں۔ اور اے سونا خان اتے کھڑوتے چاولاں کوں صحیح ترتیب نال رکھدا آندا ہے، جڑیندا آندا ہے۔ اس پلاٹ نوں کپ ڳئی ہے تقریباً 5 نہیں، 15-20 منٹ لیسن۔ اور ٹوٹل چاول 6 کلے ہن، اے ݙو ٹرالے ہن، او ٹرالا جیڑھا کھڑوتا سامݨے والا، او کسے ہور کول گھدی ودے ہیں۔ اور اے آئے ودن سارے جٹ برادران، جیویں کہیں دا ایف ایس سی یا میٹرک دا رزلٹ آوے نا، تاں ہر کوئی ویندا پچھݨ، تاں اے جٹ وی یار کٹھے تھی ویندے نے، جتھاں کمبائن لڳے یا تھریشر لڳے، یا ݙسو تہاݙی ایوریج کیا آئی ہے؟ تاں ڄٹو ذرا وی ہتھاں کوں ہلائے چا تاکہ حاضری تھی ونڄے تہاݙی۔ تاں اے اسی واسطے آئے ودن وی ݙیکھاں انہاں the average کتنی آندی ہے۔ بندے دی نا دلی طور تے شوق ہوندا ہے اور بندے کوں ٻہوں ہی تجسس ہوندا ہے ݙیکھاں فلانے دی کتنی ایوریج آئی ہے۔ اس کلے کوں کپݨا ہے، اے تقریباً 2-2.5 کلے ہے۔ تے میکوں لڳدا ہے ایوریج چنڳی آؤ ہے ساݙی، کیونکہ محنت وی صحیح کر کے کرینے ہوندے ہیں۔ ہک ٹریکٹر ڳیا ہوتا ہے گھر اور ݙو ٹریکٹر تاں بچے کھڑوتن۔ تے ویسے ساݙے اپݨے ترے ٹریکٹر ہن پئے، لیکن اتھے بیک وقت ترے توں چار ٹریکٹر دی ضرورت ہے، تاں اس وجہ توں اساں کسے ہور کول منگائے۔ اللہ اللہ کر کے چلدی کھڑوتی ہے، لیکن ہݨ کوئی پروگرام انہاں تھوڑا جیہاں وڑ ڳئے۔ ایݙا زیادہ مسئلہ تاں کائنی، لیکن تھوڑا جیہاں مسئلہ بݨ ڳیا ہے۔ تاں اے ٹینکی ہے جی، فون کیتی پئے ہن اتھے جیڑھے بندے ٻیٹھے نا ٹرالیاں کول، بھئی کے مسئلہ بݨا کھڑوتا ہے۔ تاں اے جی میٹ شہباز انہاں کوں ݙسیندا پیا بھئی تھوڑا جیہاں پروگرام وڑ ڳئے، باقی ٹھیک ہے۔ تاں ریس دا تھوڑا مسئلہ جیہاں بݨ ڳئے، ریس والی کلی ترٹ ڳئی ہے۔ تاں اے انشاءاللہ ہݨ سیٹ تھی ویسی۔ اور تھوڑے جیہے چاول بچ ڳئے ہن۔ اور ہݨ میں تہاکوں کمبائن دے ڈرائیور دے نال اتے ٻہہ کے تے ویڈیو تہاکوں ݙکھویندا پیاں۔ اور ٹائم تھی ڳیا بالکل شام دا، کیونکہ تھوڑی دیر رک ڳئی ہے نا، اس وجہ توں شام ہو ڳئی ہے۔ تاں اس ویڈیو دی ایڈیٹنگ کوئی اتنی بہتر نہیں تھئی، پتہ نہیں کیوں۔ تے اے جی دور دور دے نظارے چیک کرو، ماشاءاللہ بڑا وی آئی پی ماحول ہوندا ہے زمیناں چ۔ اور چاولاں دی ویسے خوشبو وی بڑی مزے دی ہوندی ہے۔ بالکل آخری ٹینکی، شام ہو ڳئی ہے، اس توں بعد ولاگ دی اینڈ ہو ویسی۔ اللہ حافظ۔